جیکب آباد تحصیل گڑھی کیرو ءَ لین ءِ گیشیں بندش ءِ ہلاپ دمگی مردماں زہرشانی درشان کنان ءَ پنجگلی چوک ءَ نندانک داتگ۔ سیپکو ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی ءَ سیاسی، چاگردی، مذہبی گلانی رہشوناں ہم بہر زرتگ۔ جیکب آباد تحصیل گڑھی کیرو ءَ لین ءِ گیشیں بندش ءِ ہلاپ دمگی مردماں زہرشانی درشان کنان ءَ پنجگلی چوک ءَ نندانک داتگ۔ سیپکو ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی ءَ سیاسی، چاگردی، مذہبی گلانی رہشوناں ہم بہر زرتگ۔ جیکب آباد ءَ لین ءِ بندش ءِ ہلاف مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ اے حوالے ءَ چہ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی مدیحہ، بالکل، اے کہ استیں جیکب آباد ءِ تحصیل گڑھی کیرو ءَ تقریباً گوستگیں سے ہفتگ ءَ کہ استیں بجلی ءِ کہ فراہمی معطل ہے، ہمائی وجہ ہے کہ استیں وقتی گڑھی کیرو شہری، سماجی، سیاسی، اے کہ استیں مذہبی مردماں کہ استیں ہما پنجگلی چوک سرا کہ استیں ننداک جتا، ہما کہ استیں واپڈا عملہ خلاف کہ استیں تمام باز کہ استیں نعرے بازی کتا۔ آہاں گوشتا سے ہفتہ گوستو شدو مئے علاقہ ہم کہ استیں حدا تو ودیک کہ استیں گرمیں علاقہ ہیں، ایندا آپ ءِ بحران ہے، ہمائی علاوہ کہ استیں مئے پیرک بھی ہیں یا ملسم ءِ چک بھی ہیں، ہما ہمیں گرمی وجہ ہی کہ استیں بیمار بھی ہیں، لیکن واپڈا وانی طرف ہور کھنجی یا کہ استیں ہما دی ایم این اے، ایم پی اے ہور کھنجی، منتخب نمائندے ہمائی طرف ہی کہ استیں کوئی جوانیں وڑے کہ استیں آئی مظاہرین ہمیں گوشیں اقدامات نہ زیرگا، ہمائی وجہ ہی کہ استیں مئے کہ استیں جیا کہ استیں جنجال بیسو شدی ہیں۔ وشے گندوخان مظاہرہ نہ جو تقریباً ہمان کہ استیں عارضی طور بلوچستان ءَ کہ استیں ہمان بجلی ءِ سپلائی جاری ہے، لیکن ہمائی ہمیں گوشگا وقتی کہ استیں سیمی روچے ہما طرفا ہی مئے کہ استیں بجلی فراہمی کہ استیں معطل بیسی، ہمائی وجہ کہ استیں مزن مشکلاتاں ما کہ استیں دیما دیگو۔ اعلیٰ حکام ہمیں مطالبہ کتو مئے کہ استیں گڑھی کیرو کہ استیں تحصیل گڑھی کیرو، داؤد، دوداپور ہمیں علاقہ تا مکمل طور کہ استیں بجلی ءِ فراہمی معطل ہے۔ اعلیٰ حکام ہمیں مطالبہ کتو کہ مئے کہ استیں علاقہ ءَ بجلی ءَ بحال کریں۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔